نمیران جی آر ملا جی آر ملا 1939 بلوچستان تیاب دفی دمگ جیونیا ودی بیتا آیوتی بنداتی وانگ جیونیا ونتگو میٹرک چا گوادرا کتا چدورند آیوتی وانگ دیما برت نکوتو وانگی چا ہمدا نیم بندگ کت 1962 پکار و روزگار واسطہ دبیا شد تاوتی مزن عمری اما دبیا گوازیں تے 1972 آیوتی دبی کار یلا داتو پداما جیونیا واتر کت دوبر پا لاپ و روزگار واسطہ 1973 کراچیا شوتو تان دراجے مدتیا کراچیا جہمل بیت تا زندے گڈی وحداں پدا جیونیا ات کو زندے پشکپتگی روچی ہمدا جیونیا گوازیں تا واجہ جی آر ملا یوتی حیاتیہ لفظاں کی چستو ایراں بیت ماں سیاسی چستو ایرو مجلساں ہم باہر زفتگو ہوار بتا واجہ جی آر ملا سکیں وش لسان وش رو وش گفتارے اتگ آہی دیوان و مجلسان وحد چا مردماں جاگا نبوتگ نندگا جی آر ملائے نزدیکیں سنگتانی امراہانی دوستانی گوشگ ہم ہمیشن کے اسکیں مہروانے دلیریں زانتکاریں مردم دوست چلچی دوتلیا گشین تگیں دیم گوش جور جوابی بتا جی آر ملا یک راج دوستیں شاعری بیتا بلوچی ادب و لفظاں تہا یک مزن لچکاری جہتا زانگو پجارگ بھی لچی تہرانی تہا یا دستوں جواک ناز صوت رباہی دروشماوتی سسا و مارشتان درنگازی کتگ جی آر ملائے لچکاری گیشتریں سرحال بلوچ بلوچستان بدحالی لگتمالی سراوتی درد و پاہارانی درشانی کتگ اشیے امراہیہ جی آر ملا مہر و دوستی عشق بن غفانی سرا ہوں لچکاری کتگما شاہریہ وتی گمنا وشیانی ہم درنگازی کتگ جی آر ملائے نظم نویسی سخت جوان زیبا ڈولدارا پمنی نزہ جی آرہ ملایا چا دستوں کا نظم مشتر نویستا معام پہم و آسان زبانہ آئیے کماتگیں نظمانی تہا انچیں زیبنا کی ہم سنگ و پرزی مریگے مارگ بھی کہ وانو کا زد وتی نیمگا کشی تو شہدائی کا جی آر ملائے نظم حیال کتاب سک مشہور نامدارا اے نظم زورا کے رنگ لپاشگانی دیما محلوک بے وسی شزاری خاموشی سرا افسوس و آہے کہ گو انچیں دابیا کماہگ بیتگ ہمک دلا وجنی رفیق کن تو گریوائیں بلوچستان یلیں پسگ 26 اگست 2014 ماہ جیونیا بیرانوی بلوچی لفظاں جی آر ملا بہچ دلاں بارگو شموشگا نیلی جی آر ملا مدام
گیرا رگ آہی نام تن جہان ہست مانی ابد مانے نویرانے واجہ جیارے گڈی مانش واب جا جیونیا تاک قبرستان آئے گونت گو دورا زندگت ملا گونت گو دورا زندگت ملا زندگوں اچ کسا وفا نہ کتا